السلام علیکم دوستو، کیسے آپ؟ امید ہے کہ ٹھیک ٹھاک ہوں گے۔ تو ماشاءاللہ میں بھی ٹھیک ٹھاک ہوں۔ دوستو، اڄ ڳالھ کریندے سے کہ سپرے دے بارے، کیونکہ ہک بندے سپرے ایہو جہی ماری ہے کہ بالکل اچھے اور زبردست طریقے نال، تے ول اوندی رڑھ وی یعنی کہ ایہو جہاں کمال ݙکھائے کہ بالکل او ختم تھی ڳئی ہے۔ کیونکہ ول جیڑھے ساݙو آندن یعنی کہ زراعتی، او آہدن یار ایکڑ دے وچ تساں ہک بوتل استعمال یعنی کہ کرݨی ہے۔ ول تساں یعنی کہ جیڑھے ساݙے ڄٹ بھرا ہن، ول انہیں دے حساب نال بالکل یعنی کہ طریقے نال استعمال کرن ہن۔ تے ول تساں یعنی کہ میری گزارش ایہا ہے کہ تساں ایکڑ دی بجائے 4 وگھیں، 6 وگھیں اچ اونکوں استعمال کرو بوتل کوں۔ کیونکہ اگر ایکڑ دے وچ استعمال کریندے وے تے ول رڑھیں دا بچݨ ناممکن ہے، کیونکہ اے بالکل سخت دوائی ہوندی ہے تے ول جیڑھی وجہ کنے رڑھیں ختم تھیا ونڄن، دباؤ وچ آ ونڄن۔ تے گند ہووے جتھاں تے بالکل استعمال کرو، اگر گند نہ ہووے تے ول تساں استعمال نہیں کرݨی۔ تے او ݙیہدے سے کہ او رڑھ جیڑھی یعنی کہ بالکل ختم تھی ڳئی ہے۔ تساں آپ اندازہ لاوݨے کہ اے رڑھ یعنی کہ اڳوں تے گروتھ کرݨ والی ہے یا نہیں۔ او بالکل یعنی کہ ختم تھی ڳئی، اونکوں پاݨی وی لینے، ول ݙیہدے سے کہ او رڑھ دا حالات تہاکوں ݙکھیندے سے۔ ویڈیو مکمل ݙیکھݨی ہے تساں۔ تے جیڑھے دوست نیو ہن، انہاں کوں گزارش ہے کہ چینل کوں سبسکرائب کر ݙیسو تے ویڈیو کوں لائک کر ݙیسو۔ اگر کوئی مزید ساݙے کنے معلومات پچھݨی ہے تے کمنٹ کر ݙیسو، ول اساں دوستاں کوں جواب ضرور ݙیسوں۔ تے چلو شروع کریندے سے، ویڈیو ݙکھیندے سے تہاکوں۔ دوستو، ݙیہدے پئے وے کہ اے ہے گندم جیڑھی بالکل سپرے دی وجہ کنے سڑی تے سکی ڳئی ہے۔ تے اینکوں پاݨی وی لینے تے نال یوریا کھاد وی ݙتی نے، مگر اے بالکل ختم تھئی پئی ہے۔ ݙیہدے پئے وے کہ یعنی کہ سپرے ایکسپائری ہئی یا کوئی اینجھا مسئلہ جیندی وجہ کنے رڑھ ایں بندے دی ختم تھئی ڳئی۔ ایندا کافی نقصان تھی ڳئے۔ ݙیہدے پئے وے کہ جیڑھی پات نے یعنی کہ چکائی ہے، اوہا صرف ساوی کھڑی ہے۔ ݙیہدے پئے وے کہ بالکل باقی ساری رڑھ بالکل تباہ تھی ڳئی ہے۔ تے ایہا ہک پات یعنی کہ بچی ہے جیڑھی انہیں کنے بھل چک تے، تے بس ایہا ہی ہک بچی ہے، باقی ساری۔ تے اے ہے رڑھ جیڑھی اساں تہاکوں ݙکھائی ہے ویڈیو، تے چینل ساݙے کوں سبسکرائب کر لیسو۔ ول ملسوں نویں ویڈیو چ، اللہ حافظ۔